کس گبرے پہ گاریا نئیلی۔ نبشتکار جوزفین فینے، رجانک جمال بلوچ۔ منی عمر 13 سال ءَ۔ آیاں مئے میتگ ءِ سوتکال ءِ کانجنی کول مائننگ ءِ کار بند کو۔ مئے بازار ءِ بازیں مردم سوتکال ءِ کان کارجاہ ءَ کارا اتاں۔ منی کماش ءُ منی دوئیں براتاں ہم ہمے کار کو۔ ہر روچ آیاں داں کوہ ءِ سرا پہ کار ءَ پند برے۔ آیاں کان جت ءُ کار کو، لاپ ساکن ءُ وات ٹہلینت۔ سوتکال کشی ءُ کانجنی نپس کشیں کارے ءَ۔ سوسن، اے گرانیں کارے، منی کماشا گوشت۔ وہدے کہ سوتکال ءِ کار بند بو، ہرکس ملور ءُ گمیگ ءَ۔ سالانی سال کان جنان کار کتگ ءَ زند گوزگا ءَ۔ پدا یک آدینگی ءِ روچ ءَ منی کماش ءُ براتاں چہ کان جنی کارجاہ ءِ ہدابند ءِ نیمگ ءَ نمدی یے گون ءَ لوگ ءَ اتکاں۔ واجہ، منی کارجاہ ءَ بازیں سال کار کنگ ءِ منت واراں۔ اے گپ ءِ گوشگ ءَ بژنیگاں کہ مئے گورا بازیں بنمال نیست کہ ما کار ءَ برجاہ بداریں۔ سوتکال ءِ کان بند بوگا ایں۔ ہدا ءِ امانا ات۔ برائن اورٹن۔ 800 مردم سوتکال ءِ کان ءَ کارا اتاں، درستانی کار شتاں، آ بیکار بوتاں۔ مردمانی زر ہلاس بوتاں۔ ہمے چست ءُ ایراں بازار ءِ لہتے دکان ہم بند بو۔ سداں مردمانی ہمراہی ءَ منی کماش ہم کار ءِ شوہاز ءَ درانڈیھ بو۔ من پیر مردے آں، منی بات نی جاہ نہ جاں، من ءَ دگہ کار دست نہ کپی۔ روگ ءَ پیسر آئی ءَ درائینت۔ منی برات برمنگیم ءَ شتاں۔ برمنگیم برطانیہ ءِ مستریں شہراں چہ یکے۔ ہمودا پہ کار ءِ پٹگ ءَ در پہ در بوتاں۔ منی مات ءُ پت اے بابت ءَ سک ملور ءُ گمیگ اتاں۔ سجہیں ورناہاں یک یک ءَ مئے میتگ یل دیان کو۔ منی مات ءُ پت مدام نگیگیں جاوراں موجان اتاں۔ آیانی بچکندگ ءِ سنج ءَ داتگ ءَ من ءَ ہم ملوری ءِ مارشت ءَ امبازاں زرتگ ءَ۔ اے ساگریں جاوراں درآیگ ءُ دیر روگ ءِ استین منی دل ءُ ہیال ءَ بندان ءَ۔ من ءُ منی دزگوہار جولی پہ سیل سواد ءَ کینڈی پارک ءَ شتیں۔ کینڈی پارک تر ءُ تاب ءَ ڈولداریں جاہے ءَ۔ اے جاہ پہ تر ءُ تاب ءَ سجہیں زند ءِ جنجالاں بے ہیال کنگ ءَ شر ءُ براہداریں جاہے ءَ۔ کینڈی پارک مئے بازار ءَ ڈن میلی ءِ پنداہ ءَ۔ اگاں کسے کوہ ءِ سرا پارک ءَ برو، گڑا آ جہل ءَ مئے کسانیں بازار ءِ ندارگ ءَ پہ جوانیں وڑے ءَ کت کن۔ دیر میلانی میل پراہ ءُ شاہگانیں سرکگیں ڈن چو چیرگیجیں ڈگار ءِ دلبند ءَ پچیں۔ اے کوہسر ءِ بزیں درچکانی ساہگ پہ نندگ ءُ گپ جنگ ءَ ءُ دنیا ءِ ہر گم ءَ بے ہیال کنگ ءَ بے رہائیں شریں جاہے ءَ۔ سوتکال ءِ کان ءِ بندگ ءُ پدا من ءُ جولی ہر رو کینڈی پارک ءَ شتاں ءُ ہمودا نشتاں۔ میتگ ءِ لوگ لوگ ءِ ندارگ گم ءُ اندوہ ءِ کسہ ءَ پیش دارگ ءَ۔ ہرکس گمیگیں، جولی ءَ گوشت۔ من زاناں منی مات ءُ پت گمیگاں، چیا کہ منی برات ادا نہ آں، من گوشت۔ منی کماش ءِ گورا مرچاں باز وہد است، آ نزانت کہ آ چی بکن، جولی ءَ درائینت۔ مارا بازیں روزگار مئے میتگ ءَ لوٹی۔ من ہر ورنا ءِ درپدری مارت ءُ گوشت۔ او، درست روزگار لوٹاں، جولی ءَ گوشت۔ پدا ہپتگے نہ گوست، کار مچ بوان بو، پہ ہرکس ءَ کار ءُ روزگار ءِ کہرے بوت۔ ہمے نگیگیں جاور اتاں کہ مسٹر بیچ نامیں مردے مئے بازار ءَ ات۔ آ وتی مزنیں موٹل کار ءَ تاچینان ءَ بازار ءِ نیام ءَ شت ءُ اوشتات۔ آ ٹپال گس ڈاکان ءَ شت، اودا آئی ءَ ہرکس ءَ گوں گپ ءُ تران کو۔ پدا آ نگن ءِ دکان ءَ شت، اودا آئی ءَ باز زر ہرچ کو۔ دکان ءَ ڈیل ءِ زال نشتگ ءَ، آئی ءَ سامان ڈبئی ءَ مان کتاں۔ سپر مارکیٹ ءَ مسٹر بیچ ءَ سجہیں کاردار ءَ گوں گپ جت ءُ وردنی چارتاں۔ نیاد چون آں؟ آئی ءَ زر شار داتاں ءُ کسی ءَ جست کو۔ شر نہ آں۔ چہ سوتکال ءِ کان ءِ بند بوگ ءَ پد زر ءِ جند گار ایں۔ کارداری ءَ درائینت۔ سوتکال ءِ کان بند بوت؟ مسٹر بیچ ءَ جست کو۔ پریشان مہ بئے، آئی ءَ گوشت۔ آئی ءَ بہا زرتگیں چیز مزنیں کارٹونے ءَ مان کتاں۔ چاگرد بدل بوگ ءَ دیر نہ کناں۔ آئی ءَ دکاندار ءَ گوشت۔ من دیست مسٹر بیچ دگہ دکانی ءَ شت۔ آئی ءَ باز گوشت بہا زرت۔ اودے مردماں گوں گپ ءُ تران ہم کت۔ ہرکس ءَ آئی ءِ وش تبی ءِ بدل گوں بچکندگ ءُ کندگ ءِ دروشم ءَ دات۔ دومی روچ ءَ من جولی ءِ ہمراہی ءَ کوہ ءِ سرا کینڈی پارک ءَ شتاں۔ من آئی ءَ مسٹر بیچ ءِ بابت ءَ گوشت۔ مئے بازار ءَ مردے گوں وتی بلاہیں موٹل ءَ اتک۔ آئی ءَ باز سامان پہ بہا زرتاں ءُ گوں ہرکس ءَ وش گپی کنان دکانانی تر ءُ تابے ہم کتگ۔ اے شریں گپے۔ آ لہتے دکانانی پچ بوگ ءِ سبب جوڑ بوت کن، جولی ءَ گوشت۔ ہئو، من گوشت۔ من ءَ گرماگ ءَ ادا برز ءَ نندگ سک وش بی ءُ جہل ءَ بازار ءِ ندارگ کنگ چون زیبائیں زاناں۔ من چوشیں وشیں ندارگ چم ءَ دیر جتاں ءُ گوشت۔ دومی نیمگ ءَ کوہانی ندارگ ہم دل سارتیں، جولی ءَ گوشت۔ پدا ما مسٹر بیچ شموشت۔ گپ گپ ءَ زرانی واجہ ءِ گپ گار بو۔ گرماگی موسم ءَ منا ءُ جولی ءَ پادگشت سک وش بو۔ روچ گرم اتاں۔ ما درچکانی چیرا نشت ءُ گپ جت ءُ کندے۔ پدا دگہ روچے منی مات ءَ ہالتاک پچ کو۔ آئی ءَ مسٹر بیچ دیست۔ بچار، اے ہما شریں مردکارے؟ مات ءَ گوشت۔ اے سئے ءُ چار روچ پیسر سپر مارکیٹ ءَ ات۔ یات انت ترا؟ آئی ءَ وتی گپ ءَ گپے پر کنان گوشت۔ ایشی ءِ عکس چیا ہالتاک ءَ اتکگ؟ منی کماش ءَ جست کو۔ ما سجیناں مسٹر بیچ ءِ عکس چارے۔ ہالتاک ءَ نبشتہ کہ ہمے سیر ءُ زرداریں مرد کہ نام مسٹر بیچ انت، کوہنیں سوتکال ءِ کان ءَ بہا زیرگا انت۔ نی ہرکسی واسطہ کار ءُ روزگار بی۔ منی مات ءَ بچکندی دروشم ءَ بریسے۔ من نزاناں آ چیا سوتکال ءِ کان کارجاہ ءَ بہا زیرگا انت۔ کماش ءَ درائینت۔ نی گیشیں سوتکال زمین ءِ چیرا پش نہ کپتہ۔ من ہچ سرپد بوگا نہ آں کہ آ چیا بہا زیرگا انت۔ منی کماش ءَ وتی دیم کرچ کت ءُ وتا جست ءُ مارا ہم جیڑگا پرمائیگا۔ دومی روچا ہرکس ءَ مسٹر بیچ ءِ بابت ءَ گپ ءُ تران کو۔ آ دیوانے برجم دارگا انت۔ مئے بازار ءِ ہاترا کتگیں شوربندیانی بابت ءَ گوں ہرکس ءَ حال ءُ احوال کنگ لوٹے۔ جولی ءَ گوشت، تو روگ لوٹ ئے؟ من جولی ءَ را جست کو۔ اناں، اے چوشیں دلجپی دیوانے نہ انت۔ جولی ءَ گوشت۔ پدا کمو جیڑگ ءَ پد آئی ءَ گوشت، بلے من روگ لوٹاں۔ مسٹر بیچ ءِ جوڑ کتگیں شوربندیانی بابت ءَ زانگ لوٹاں۔ آ ادا چے کنگ لوٹے؟ مسٹر بیچ ءَ چرچ ءِ گور ءِ ہال ءَ بلاہیں دیوانے برجم داشت۔ آ دروازگ ءِ گورا اوشتات، پہ ہر مردم ءَ بچکندے درشان کو ءُ پہ ہرکس ءَ وش اتک ءَ ہیلو گوشتے۔ دست ئے چلنڈینت ءُ پہ ہرکس ءَ پرمہریں چماں گوں بچکندے درشان کو۔ ہال ءِ کنڈی ءَ بلاہیں ٹیبلے ایر ءَ۔ آئی سرا پہ مردماں وش تامیں ورگ ایر اتاں۔ وہدے کہ دیوان بندات بو، مسٹر بیچ ءَ وت گپ نہ کو۔ ورنائیں جنکے مردمانی دیما پاد اتک ءُ اوشتات۔ آ پرکشش ءُ براہدار ءَ۔ انچو کہ آئی ءَ گپ ءُ تران بندات کو، آئی ءِ وشیں گپاں ہر مردم ءِ دل کوارا کو۔ آئی ءَ مسٹر بیچ ءِ شوربندی کہ کوہنیں سوتکال ءِ کان ءِ کارجاہ ءِ ماڑی ءِ بابت ءَ گیشیواری ترانے کو۔ وتی تران ءِ نیام ءَ آئی ءَ گوشت، مسٹر بیچ نی سپر مارکیٹ ءِ ہم ہدابند انت۔ نی ادا بازار سر روزگار بی۔ وہد باز گوستگ ءَ، مردم پہ ورگ ءَ توار پر کنگ بوتاں۔ آیاں دم برتگ ءَ۔ مسٹر بیچ ءِ شوربندی پر آیاں پرکشش ءُ دلجپ نہ اتاں۔ گڈسرا ورنائیں جارچین کہ مسٹر بیچ ءِ شوربندیاں پرریچگا ءَ درائینت ئے، مسٹر بیچ کینڈی پارک ءِ دیمی کوہ ءَ ہم بہا زیرگا انت۔ آئی ءَ وتی دست ءِ نبشتگیں گشتانک کاگد یک کرا ایر کنان کتاں ءُ دیوان ءِ ہلاسی ءِ جار جنان گوشت ئے، شمئے منت ءَ گراں کہ شما مارا گوش داشت۔ شما مارا پس سرپد بئے ءُ ریپین ات؟ پشت پشت ءَ نشتگیں کماشے ءَ ہژم گپت ءُ گوشت ئے، آ کماش 90 سالی ئیں جورج ءَ۔ من تئی گپ ءَ سرپد بوگ ءَ نیاں۔ کسان سالیں جنک ءَ درائینت۔ مسٹر بیچ چیا کینڈی پارک ءِ گورے کوہ ءَ بہا زیرگا ایں؟ مسٹر جارج ءَ جست کو۔ ورنائیں جنک ءِ دیم سہر ترے، آئی ءَ مسٹر جارج روک روک ءَ چارے۔ اے تئی جیڑہ نہ ایں، آئی ءَ گوشت۔ اے منی جیڑہ ایں، مسٹر جارج ءَ ہژم گران ءَ گوشت۔ ورگ ٹیبل ءِ سرا ایر اتاں، مردم شدیگ اتاں۔ آ ورنائیں جنک ءُ مسٹر جارج ءِ گڈسری گوت ءُ نیشاں شزار اتاں۔ آیاں لوٹے کہ کماشیں جارج نی گپ ءَ گونڈ بداری ءُ بس بکن۔ آیانی پش کپتگیں واہگ ہمیش ءَ کہ اے وشیں ورگ ءَ بہ وراں ءُ واتر بکناں۔ ورنائیں جنک ءَ مسٹر بیچ چارے، مسٹر بیچ چہ اودا پاد ات۔ گڑا ما رویں سوتکال ءِ نوکیں کان ءِ کار ءَ بندات کناں۔ آئی ءَ گوشت، اے ڈگار ءِ چیرا دگہ گیشتریں سوتکال مان نیست۔ مسٹر جارج ءَ دتاں نجینتاں ءُ گوشت، مچیں جال ءَ دیر نہ، ما اشاں ارزانی ءَ کشت کنیں۔ مسٹر بیچ ءَ درائینت، مئے کینڈی پارک ءِ چی بی؟ منی ہیال ءَ کینڈی پارک تباہ ءُ برباد بی۔ جارج ءَ جست کو۔ اناں، اشاں ہچ نہ بی۔ ادا پہ ہرکس ءَ کار ءُ روزگار بی۔ مسٹر بیچ ءَ پسو دا۔ من دل ءَ جزماں کہ مردم کوہیں تلار ءَ تئی دیم ءَ مک باں، ترا کوہ ءِ بہا زیرگ ءَ نئیلاں۔ مسٹر جارج ءَ گوشت۔ تو کماش پش کپتگ ئے، من کوہ زی پہ بہا زرتا۔ مسٹر بیچ ءَ گوشت۔ مسٹر جارج ءَ گیشیں ہچ گپ نہ جا۔ مردم پاد اتکاں ءُ دیم پہ ورگ ءَ شتاں۔ مردماں ورگ وارت ءُ یک یک بوتاں۔ من تچان ءَ لوگ ءَ شتاں۔ منی کماش ہمودا۔ من وتی کماش ءَ دیوان ءِ سجہیں ہال داتاں۔ آئی ءَ مسٹر جارج ءِ سرا کندت ءُ پدا گوشتے، مسٹر جارج بدلی نہ لوٹی۔ اناں، چوش نہ ایں۔ مسٹر بیچ گیشین کنگا ایں۔ آ کینڈی پارک ءِ دیم ءِ ڈولداریں کوہ ءَ تباہ کن۔ من درائینت۔ مردمانی لوٹ ءُ درکار کار روزگار ایں، کوہ نہ ایں۔ مات ءَ گوشت۔ مات ءُ پت جذباتی اتاں۔ من وتی گپ پیتکاں، چہ لوگ ءَ در اتکاں۔